او ڈی I جی صاحب، ڈی ایس پی صاحب، ایس پی صاحب، انہاں دے اتے، ساݙا فواد خان ایس ایچ او ودا، انہاں ذکی ہاں تے اساں ساراں دے اتے مطمئن ہیں۔ ساریاں ٻہوں ساریاں ڳالھیں ہن جیڑھے انہاں دے اتے کریسوں۔ واقعہ صاحب، پہلے پہلے تاں میرا ناں سمیع اللہ ہے، والد ثناء اللہ شہید عرف شلا قصائی۔ سب توں پہلے پہلے ایندے نال ساݙا تھوڑا جیڑھا جھڳڑا ہے اشفاق شاہ نال 2013 دے وچ، جیندے وچ ایں ساݙا سرکاری جھاہ دے اتے اساں ٻیٹھے ہاسے، ساݙا ماس دا پھٹا ایں چا کے بھکا ݙتا ہے، ساݙے نال رولا کر ݙتا ہے، ساکوں سرکاری جھاہ دے اتوں ایں اٹھا ݙتا ہے۔ ولا ایندے درمیان اساں پولیس تے رپورٹ کیتی ہے، پولیس ہتھکڑیاں لا ڳئی ہے، ایندا ساݙا 107 تھیا ہے، اوندے درمیان ایندا ساݙا فیصلہ تھیا ہے۔ اوں فیصلے دی وجہ توں اتوں اے مثال ہے نا، ساݙے نال دل اچ خار رکھی ودا ہئی۔ اوندے بعد مثال ہے، اے ساݙے کول آیا، ایں تقریباً ساݙا 85، 86 ہزار روپیہ ہی پہلے دا ݙیوݨا ہے۔ ولا اوندے بعد اے ساݙے بوہے دے اتے آئے، ایں میݙے پیو کوں آکھیا کہ ساکوں لکھ روپیہ ݙے۔ اوں آکھیا میݙے کول کونی، اے ولا ڳیا۔ ولا ہفتے بعد اے آئے، ایں آکھیا میکوں ٻیا لکھ روپیہ ݙے۔ اوں آکھیا میݙے کول کونی، اگر تھی ویسن تاں میں تیکوں ݙیساں۔ اوندے بعد مثال ایں ستھݨی اتاں تے چاہیے، ایں آکھیا اچھا پیسے نہیں ݙیندا تاں اللہ خیر کریسی۔ اوندے بعد کجھ عرصہ گزریا، ساکوں والد ݙسیا جو ایہا ایہا ڳالھ ہے، اشفاق شاہ میکوں ایویں آکھیا ہے۔ اوندے بعد مثال ہے نا، تقریباً 1/8/2021 بروز جمعرات ایں ساݙے گھر دے وچ آدمی وڑن، انہاں کول تشدد کرا، جیندے وچ انہاں ساݙے پیو کوں فائر کر ݙتا، ساݙے ٻچاں دے اتے ظلم کیتا نے، ہمشیرہ ساݙی تے ظلم کیتا نے، ڈس کیتے نے، ٻچاں کوں ٻنھ کے اوندے اتے ڈس کریندے رہن۔ اوندے باوجود اساں ایکوں سول ہسپتال گھن ڳئے، اتھاں مثال ہے، اے 24 گھنٹے رہے، 24 گھنٹاں دے وچ ڈاکٹراں کوئی ٹیکہ نہیں لایا۔ اے ایمرجنسی دا مریض ہے، ڈاکٹراں ایکوں مفتی محمود ہسپتال دے وچ بھیج ݙتا ہے۔ جیندے وچ میں کنیں ڳیا آیا ہم، میں آیا تاں مثال ہے نا، میں ڈاکٹراں نال ایہو کر کے ایکوں اساں پشاور ریفر کر ݙتا ہے۔ ݙوجھی ݙیہاڑے رات دے تقریباً 11 وڄ کے 5 منٹ دے اتے فوت تھی ہے۔ اساں واپس آ ڳئے، اتھاں جنازہ تھی ڳئے۔ تقریباً پورے شہر دے، ٻاہر دے جتنے دوستی ہن ساݙے ٻاہر کول، شہر کول، سارے جنازے دے وچ انہاں شرکت کیتی ہے۔ انہاں اے ڳالھ کیتی ہے کہ اے میندے نال مثال ظلم تھیا ڳئے، تشدد تھیا ڳئے، لہذا ایندا قاتل ہی ڳولݨا چاہیدا ہے۔ پورے شہر ساݙے نال نعرہ مارا ہے۔ اوندے بعد مثال ہے، پولیس دو آمد رفت تھی ڳئی، تھاݨے تے اٹھ بندے، 10 بندے روز آندے پئے، ویندے پئے، آندے پئے، ویندے پئے۔ تاں اتھاں مثال ہے، تھاݨے والے آہدن کم تھیندا پئے، تھیندا پئے، اوندے باوجود ڈیٹے آ ڳئن۔ ولا ڈیٹاں دے وچ مثال ہے، جیو فینسنگ آ ڳئے، جیو فینسنگ یا ڈیٹاں دے درمیان تقریباً 80 ہزار نمبر آئی۔ 80 ہزار نمبر دے وچ او ٹریس کریندے کریندے اوندے باوجود آݨ بچن پنج نمبر۔ جس ٹائم پنج نمبر آݨ بچن تاں ساکوں پولیس والاں اطلاع کیتی ہے، بھئی آؤ، اے اے بندے ہن، انہاں تساں ایف I R کرو۔ اساں آکھیا اساں ایف I R نہ کریندے، کیونکہ اساݙے نال پورا شہر کھڑا ہے، اساں شہر دے لوکاں کوں آݨیسوں، تساں جیو فینسنگ ݙکھیسو، ڈیٹے ݙکھیسو، اوندے بعد اساں ایف I R کریسوں۔ اساں شہر دے اتھاں 50، 60 آدمی جمع کیتے، انہاں کوں گھن ڳئے اتھاں۔ اوندے بعد مثال ہے، انہاں کوں پولیس والا مطمئن کیتا ہے، جیو فینسنگ دے اتے، ڈیٹے دے اتے۔ اوندے بعد پورا شہر ٻیٹھا ہئی، اساں انہاں کوں آکھیا کہ کروں، انہاں آکھیا پرچہ کر ݙیو۔ پیو تہاݙا مویا پئے، تساں پرچہ کرو۔ کجھ لوک وچ ایسے ہن کہ جنہاں آکھیا جو اگر تساں پرچہ نوے کریندے تاں مثال ہے اساݙے کول ہی لا طلاق ہیوے، شہر کول تے پولیس کول ہی لا طلاق ہیوے۔ اوندے بعد اساں پرچہ کر ݙتا ہے، ہاں مریندے، ہاں مریندے، انہاں دی بھرا دی بی بی اے آ ڳئی ہے، ولا ایں واپس ڈراپ کرا گھدی ہے، وت بی بی اے مثال ہے ہݨ کینسل تھی ڳئی ہے۔ کینسل جیویں تھئی ہے، حالے کوئی ریمانڈ کشن نہیں ملی۔ انہاں آکھیا جو ساݙے تے تشدد کیتا ڳئے تے تشدد کیتا ڳئے تے اوندے بعد مثال ہے انہاں جیڑھا نا بی بی اے کینسل تھیوݨ دے لے ڈاکٹری رپورٹ انہاں سیشن دے اڳوں پیش کیتی ہے۔ سیشن انہاں دی قبول ڈاکٹری رپورٹ ہی نہیں کیتی۔ اوندے بعد مثال ہے، اے ہݨ ہسپتال دے وچ پئن، ڈاکٹر انہاں دا بھرا ہے، اے کل ملی بھگت کیتی کھڑوتا ہے۔ سارے ڈاکٹر انہاں دے نال رلے کھڑے ہن، ایم ایس سی نال رلی کھڑی ہے، جو او مثال ہے، جیل دے وارنٹیاں ہی بݨ ڳئیاں، سب چیز بݨ ڳئی ہے، انہاں کوں ہسپتال دے وچوں کڈھدی نہیں پئی۔ انہاں کوں رتوکے ایم ایس اے سی والے کمرے ݙے ݙتے ہن۔ اساں غریب لوک ہیں، مظلوم لوک ہیں۔ مثال اگر ساݙا ایہو جیہاں واقعہ تھی ویندا تاں ساکوں اڄ انہاں کڈھݨ دا یا ایں شہر اچوں کڈھ چھوڑا ہویا تے نہ ساکوں انہاں اے سی والے کمراں دے وچ ونڄݨ ݙتا۔ جی ہاں۔ جی، اساں مطمئن ہیں۔ او ناں ہن سید اشفاق شاہ، خان زمان شاہ، خسور، جمشید، حسام الدین۔ اے ناں، اے ترے بندے جمشید، خسور، حسام الدین ملانگ دن، ݙو ساݙے بند قرہی دن۔ جیندے وچ اس ݙیہاڑ کانفرنس تھئی ہے کہ آفتاب شاہ خود منہ نال آکھے کہ جس ٹائم شلے کوں ڈز لڳن، ایندے گھر والے میکوں اٹھا گھن ڳئن۔ تاں میں پچھن کہ او لوک کون ہن؟ ایں آکھیا دمانی ہن۔ اے آپ تاں ثبوت کر چکا کہ شلا ایکوں ݙس ڳئے جو دمانی ہن۔ تاں دمانی اسے دے بھرا کول آنن، اسے دے دوست ہن، اسے دے یار ہن، انہاں کول ٻہنن، انہاں کول کھڑدن۔ پورے بند قرہی دے وچ ٻیا تے دمانی ملانگ دے کہیں دے کول ہی نہیں آندے۔ یا ٻنہاں لوکاں دے ملانگ آلاں دے نمبر ہی ڈیٹاں دے وچ کہیں دے نہیں آندے، صرف انہاں ترے دے آنن۔ بند قرہی دے وچ ہی تاں اس اشفاق شاہ the number آندا پئے تے خان زمان دا آندا پئے۔ ٻیا جو 70,000 آدمی ہے، انہاں the number ہی نہیں آندا۔ اساں ایں شاہ مثال ہے، ڈی I جی ہے، ڈی ایس پی ہے، ڈی پی او ہے، اساں انہاں دے شکر گزار ہیں جو ساکوں انہاں اے جیو فینسنگ کرا کے ݙتا ہے۔ اوندے باوجود مثال ہے اساں ڈاکٹراں کوں تیری ڳالھ میں ٹکیندا پیا، کوئی تہاݙے گھر دے وچ ٹیلیفون ہی آیا؟ نہیں۔ اوندے وچ مثال ہے اساں ڈاکٹراں کوں اے اپیل کریسوں کہ اگر اساں جیہاں غریباں دا اے آدمی ہوندا تاں نہ اوکوں اے اے سی والے کمرے ملے ویندے، نہ اوکوں اتنی سہولت ملی ویندی جیڑھی سہولت وچ اے ستا پیا۔ اے ہݨ آہدا ہے کہ میݙے گردے خراب ہن۔ اے کئی ݙیہاڑاں پہلے بی پی اے کینسل تھیوݨ کوں پہلے ساݙے پچھوں اݙے تے آندا ہئی، مچھاں تے ہتھ مریندا ہئی، کہیں ویلے مشیناں چیندا ہئی۔ سرکاری ڳلی ہے، ساݙے ٻالاں کوں سرکاری ڳلی توں ہٹکیندے، انہاں کوں آہدے میں تہاݙیاں ستھݨاں لہا گھنساں، میں تہاݙا اے کر ݙیساں، میں او کر ݙیساں۔ اساں 5 کنالاں زمین دیاں ٹھیکے دے اتے چائی پئے، انہاں کوں دا پتریر ہے، انہاں کوں گندا کوڑا کیتی کھڑوتا ہے کہ انہاں کول تساں زمین گھنو، نہیں تاں چنڳا کم نہ ہوسی، اساں نال تہاکوں ہی مریسوں۔ اتنا ظلم تے تشدد مثال ہے۔ او تاں ترائے حالے اس ٹائم فراری ودن صاحب، او نہیں پکڑے۔ جی ہاں۔ نہ کوئی تشدد، جس ٹائم انہاں دا ریمانڈ ملیا تے انہاں سیشن کوں پہلے درخواست کئی، او ݙکھا ݙتا میڈیکل کہ ساݙے بھرا دے تاں گردے ختم ہن۔ تشدد کیویں کیتا؟ ریمانڈ اسے ݙیہاڑ ملدا پئے، انہاں پہلے او ݙکھا ݙتا سیشن، انہاں کوں آکھیا تساں بھرا کوں چیک کراؤ۔ انہاں دی بھرا دی ڈاکٹر نال لین دین ہے، او ڈاکٹر ہے، او اڳوں کھڑوتے اوں بھرا کوں داخل کرا ݙتا۔ اڳے ایویں اواݨہ دے وچ 324 the case تھیا، اوندے وچ ایں بھرا کوں ایویں ونڄ کے داخل کرا ݙتا 324 دے کیس which. او مثال ہے ٻاہروں ٻاہر ضمانتاں کرا کے اوندے بعد مثال ہے اے شہر آ ڳئے۔ تے اے ہݨ ہی اوہو کم کیتی پئن بھرا نال، اے 302 ہے، 324 ہے، اساں غریب لوک ہیں۔ اے ہݨ ہی بھرا دا اوہو کم کیتی پئن، اتھاں اوکوں داخل کر کے ہݨ انہاں درخواست ݙتی ہے ضمانت دی۔ ایندے کوئی گردے خراب کونی، کوئی کشے خراب کونی۔ ٻئے تک بھئی کن دا پردہ پاڑا ڳئے، قیامت اوندے کانی ݙنڈے اڳلے مریندے رہن جو اوندا پردہ پاڑݨ لڳ ڳئے۔ شہر او پستول چا کے، مشیناں چا کے پھرݨ واسطے ٹھیک ہے۔ ایں مثال ہے جیلے انہاں پولیس والا ریمانڈ منگا تے ایندے کن دا پردہ پاڑا ڳیا ہے۔ اے کل بہانہ کیتی پئن، لہذا ایم ایس کوں اساں گزارش کرینے، انہاں ڈاکٹراں کوں کہ خدا دے ناں منو، ایکوں ہسپتال دے وچ کڈھو۔ کیا جیل دے وچ ہسپتال کونی؟ اے کل عمر امین دی سفارش دے اتے پئی ہے، علی امین دی سفارش دے اتے پئی ہے، انہاں دیاں گھنٹیاں۔ ہاں، اے آہدا ہے کہ ملنگ دے لوک میݙے بھرا دے دوست ہن۔ تیݙے بھرا دے دوست ہن تاں سݙوائے تیݙے بھرا ہن، آ کے انہاں جو بند قرہی دے وچ وقوعہ کیتا تاں تیݙے بھرا دی نگرانی دے اتے کیتا ڳئے۔ ݙیکھ، ٻنہاں شہر آلاں دے دوست نن، تیکوں اس رات ساݙا پہلی رات والد آکھ ڳئے کہ یارا میکوں دمانی آکھا ڳیا ہے۔ تے دمانی تیݙے بھرا دے دوست ہن، کوئی ساݙے دوست تاں نن۔ یا اساں انہاں لوکاں نال جی الائی تاں کݙاں زندگی تے نہیں کیتی، تیݙے بھرا کول آنے۔ توں آہدا جو میݙے بھرا دا کوئی کیس ثابت کر ݙے، یونس خان نال اے بھڑا ہے۔ اے مثال ہے رزاقی اواݨہ آلے نال ایں رولے کیتے ہن، ایں باڈی دے اتے 324 کر کے ہسپتال ہی ونڄ کے ڈھہ ڳئے۔ اتھاں مثال ہے ایندے ایہو کم ہے، ڈاکٹراں نال ملی بھگت کر کے انہاں بھرا دی ٻاہروں ٻاہر ضمانت کرا گھدی۔ اساں سیشن جج، ہائی کورٹ، پشاور، سپریم کورٹ، انہاں کوں اپیل کریسوں کہ لہذا اے جیہاں مجرم کوں سخت اچوں سخت سزا ݙتی ونڄے تے اے جیہاں آدمی کوں ہسپتال دے وچوں کڈھا ونڄے۔ پولیس تے تساں مطمئن ہو؟ پولیس ہݨ پولیس تے اساں مطمئن ہیں، D P O, D I جی صاحب، ڈی ایس پی صاحب، ایس پی صاحب، انہاں دے اتے، ساݙا فواد خان ایس ایچ او ودا، انہاں ذکی ہاں تے اساں ساراں دے اتے مطمئن ہیں۔ انہاں سارے کیس کوں ٹریس کیتا ہے جیو فینسنگ دے ذریعے۔ ساݙی کہیں دے نال مخالفت کونی۔ شاہ صاحب ساݙا پیر خانہ ہے، اساں اوکوں پہلے ہی منیندے ہاسے تے ہݨ ہی منیندے ہیں۔ اساں مخالفت ہی نہ کریندے، ڳالھ کریندے پئے اللہ دی رضا واسطے۔ ٹھیک ہے، ایہو جیڑھے ݙیہاڑے مطلب ہے کہ اس ثناء اللہ دا جنازہ ہائی، شاہ صاحب خود کھڑا تھئے، ساکوں خود اٹھائس، ساکݨ خود اس کی آکھے کہ اللہ دے واسطے انگلی اتوں تے کرو۔ سارے شہر انگلی اتوں تے کیتی ہے کہ بھائی حق کریسو، ٹھیک ہے، میݙے نال کھڑسو۔ اساں آکھے تیݙے نال کھڑوتے ہیں، ٹھیک ہے۔ اوں آکھے اگر کوئی وی بندہ آ ونڄے تے میں اونکوں شہروں ہی کڈھ سڳداں۔ سارے شہر انگل اٹھائی ہے کہ توں کڈھ سڳدا ہیں۔ لہذا پہلی ڳالھ تاں اے ہے کہ میکوں اے ݙسا کہ اگر میݙا ٻچہ ہوندا اتھائیں، او تاں شہروں نکتھا نہ ہی ڳیا۔ ہیں؟ اس کݨ بعد پہلی ڳالھ اے ہے کہ ڳالھ خدا واسطے، ݙانگ بھرا واسطے۔ ٹھیک ہے، شاہ صاحب تقریر کیتی ہے۔ اس توں بعد میݙا پتریر ہے سکا، ناں اوندے شیدو خان ہے، او اٹھے، اوں آکھے شاہ صاحب پورا شہر تیݙے نال ہے۔ ٹھیک ہے، پورا شہر جیلے اس آکھ ݙتے نال ہے، کہیں بندے دی جرات نہیں تھئی جو اوں آکھا ہووے کہ شیدو خان اساں تیݙے نال نہ ہے۔ اس وقت وی اساں اوندے نال ہیں۔ ٹھیک ہے، جس وقت مطلب ہے کہ طے تھی ڳئی ہے ڳالھ، آ ڳئی وی ڳالھ دی سمجھ، لڳے ڳئے اساں تھاݨے تے سارے بندے۔ اتھاں اساں انہاں کوں آکھیا ہے کہ بھائی ہݨ ایویں ہے کہ ڳالھ ظاہر تھی آئی ہے، ہݨ تساں اڳوں تے تھیوو۔ اے پچھوں تے پئے ڳئے۔ اس توں بعد ہک ڄݨا ٻیا ہائی، ہک میں ہم۔ اساں اے ڳالھ کیتی ہے، مجید خان آکھے اگر میݙا پتر ہووے، اوندا ناں چا کے اس آکھے، اگر اوہی ہووے تے اوہی آ ونڄے تاں میں اوندے ہی ساتھ نہ ݙیساں۔ اس توں بعد میں الائے، میں اونکوں ایہا ڳالھ آکھی، اگر میݙا پتر ہویا تاں میں ہی ساتھ نہ ݙیساں۔ ٹھیک ہے، اساں انہاں کوں آکھیا ہے کہ اگر تساں رپورٹ نوے کریندے، اساں شہر والے تہاݙے کولوں آزاد ہیں۔ اے سامݨے دی ڳالھ ہے، اگر کوڑ ہووے تاں پورا مارکا ٻیٹھے۔ جی، ایویں ڳالھ ہے۔ ٹھیک ہے، اگر تساں رپورٹ نوے کریندے، انہاں آکھیا یار ساݙی مجبوری ہے، اساکوں حالے تک بندہ نہیں نظر آندا پیا، اساں رپورٹ کہیں دے اتے کروں؟ اساں آکھیا تساں آوارہ چ رپورٹ کرا ݙیو۔ ٹھیک ہے، اے ڳالھ اساں کیتی ہے جناب، ساݙی کہیں دے نال دشمنی کائنی۔ شاہ صاحب ہتھ اٹھائے، اساں اوندے نال کھڑوتے ہیں، اس وقت ہی کھڑے ہیں، وت وی کھڑسوں۔ ٹھیک ہے، شاہ صاحب دے پچھوں۔ ݙوجھا اس اے ڳالھ آکھی، اوں آکھے مظلوم دے نال کھڑسو یا نہ کھڑسو؟ میکوں اے ݙس، میں چٹی ݙاڑھی نال اوندے نال انگل اٹھائی ٻیٹھاں خدا دے واسطے، میں اڄ اوندا ساتھ چھوڑ ݙیواں؟ اگر چھوڑنا ہے تاں میں چھوڑیندا اے مارکے دے سامݨے۔ اگر میں غلط ڳالھ کیتی ہے تاں اے مارکا میݙے اتے تاوان رکھ ݙیوے۔ ٹھیک ہے، میں انہاں لوکاں دے وچوں نہ ہاں جو جیڑھی ڳالھ میں کر ویساں تے اس توں بعد میں مطلب ہے پچھوں تے ہٹ ویساں۔ میݙی ڳالھ ہی نہیں ایہا، اڳوں تے ہݨ تساں آپ ڄاݨو تے تہاݙا کم ڄاݨے، میݙی کہیں دے نال دشمنی کونی۔ ڈاکٹر ایوب، ڳالھ اے ہے کہ ساݙے شہر اچ ایہو جیہاں انہونا واقعہ کݙاں نہیں تھیا۔ اے واقعہ تھیا ہے، ایندے تے بڑی لوکاں کوں تکلیف تے ݙکھ تھیا جو بھئی ایہو جیہاں واقعہ بدیاں تھئین، لوکاں ہک ٻئے دے بندے مارن، بدیاں تھئین، ݙو ݙو چار چار ماری ڳئن، فیصلے تھی ڳئن۔ مقصد ہے ایہو جیہاں دردناک واقعہ ساݙے شہر اچ کونی تھیا۔ اے جیڑھے تھئے تے ایندے تے لوکاں کوں بڑا ݙکھ تے تکلیف پہنچی ہے۔ مقصد ہے جیویں اے واقعہ تھی ڳئے، ایندے تے لوکاں کوں بڑی تکلیف تھئی ہے۔ اوندے بعد اوندے ایویں سمجھو فوت تھی ڳئے، فوت تھی ڳئے تاں اوندا جنازے دے اتے میں تاں آہداں کہ شہر دے وچوں کوئی اگر بالغ بندہ ہئی تاں او نہیں بچا جیڑھا جنازے تے نہ ڳیا ہووے۔ اتھاں مقصد ہے شاہ صاحب نے بڑی تقریر کیتی ہے تے بڑے جوش و جذبے دے نال کیتی اور لوکاں کوں جذبہ آئے ایں ڳالھ دے اتے۔ جیویں حاجی صادق صاحب آہدے پئن کہ مقصد ہے سارے لوکاں اتوں تے انگل کیتی ہے۔ پہلے پہلے شیدو خان آکھیا جو بھئی جنہیں نا اساں شاہ صاحب توں لڳا نہیں، اساں تیݙے نال ہیں۔ مقصد ہے سارے لوکاں پچھوں تائید کیتی ہے کہ مقصد ہے ٹھیک آہدے پئن، اساں اس دے نال ہیں، اساں ظالم دے خلاف ہیں، چاہے ساݙی جان ہی لڳی ونڄے۔ مقصد ہے اوندے بعد جیڑھے نا اے ایہو تھی ڳئے، ہک پھٹا ہویا واقعہ ہے، تھاݨے دے اتے کوشش تھی ڳئی ہے۔ انہاں لوکاں سمیع اللہ ہوݨاں ایویں سمجھو کہ ساݙے جیڑھے بھلے مانس لوک تھوڑے چٹ کپڑیا ہن، اساں اڳوں انہاں کوں سݙ سݙ تے تھاݨے تے نیندے رہن۔ اساں وی انہاں پولیس آلیاں دے نال ڳالھ کریندے رہے کہ یار تہاݙی وی بدنامی ہے تے ساݙی وی بدنامی ہے تے بےعزتی وی ہے۔ تے اوندے نال ایہو جیہاں واقعہ تھیا پئے کہ اوندی ٻچی کوں یار مریندے رہن۔ اوندے ٻچے کوں وی نال گھدی ویندے ہن، اوکوں وی آخر تے لٹ پٹ کر کے اوکوں وی مار ݙتا نے۔ ساݙے اندر وی کجھ درد ہئی۔ اساں آہدے ہاسے کہ چاہے کوئی وی ہووے، کوئی وی ہووے تاں سامݨے آ ونڄے۔ اخیر ایویں کریندے کریندے اساں ویندے ہاسے، شہر دے بھلے مانس لوک ساکوں پولیس آلے مقصد ہے او بریف کریندے ہن، ساکوں کوئی ٹائم چا منگدے ہن۔ یا کہیں ویلے ہوندے نہ ہن، اساں آندے ویندے، آندے ویندے، انہاں آکھیا کہ تساں او ساکوں انہاں اے شے کیتی ہے کہ اساں تہاکوں ڳول کے ݙیسوں۔ ایویں کریندے کریندے ساکوں ایوب خان انہاں شیاں دا پتہ نہیں لڳدا، اساں ان پڑھ لوک ہیں۔ مقصد ہے جیو فینسنگ ہے یا انہاں ڈیٹا کیتا ہے یا جو کجھ کیتا ہے، انہاں لوکاں کوں سݙ کے انہاں انہاں کوں وت آکھیا جو بھئی جیڑھے نا تساں آؤ تے فلاں انہاں بنداں دے اتے رپورٹ کرو، پنج ناں اساں ایویں سمجھو کہ ڳولی ٻیٹھے ہیں۔ انہاں وت ہی میں دا سیاݨا کم کیتا ہے، انہاں وت آکھیا کہ نہیں، اساں ایویں رپورٹ نہ کریندے، اساں انہاں لوکاں کوں اݨیسوں جنہاں کوں اڳے اساں نال اݨیندے رہے ہیں۔ وت انہاں 40، 50 بندہ جمع کیتا ہے، 40، 50 بندہ جمع کر کے وت اے تھاݨے تے گھن ڳئے۔ اتھاں مقصد ہے کہ ڈی ایس پی وی ہئی، ایس ایچ او وی ہئی۔ اوں انہاں لوکاں کوں مطمئن کیتا ہے کہ اے پنج ناں ہن، ناں انہاں دا چوا ہویا کون ہئی بھئی، پنج ناں ہن، پنج نمبر ہن۔ مقصد ہے کہیں کوں پتہ کون ہے جو کون ہے، میݙا پتر ہے، میݙا بھرا ہے، میݙا دوست ہے، کہیں کوں پتہ کون ہے۔ اوندے بعد جیڑھے نا انہاں آکھے، انہاں پچھیا جو بھئی ساکوں ناں ݙس سڳدے وے؟ انہاں آکھے نہ، ناں اساں اے تے نہ ݙسیسوں۔ ساکوں اے شے ݙسو، اتنے ہن تاں 80,000 ڈیٹا آئی تے 80,000 اچوں اساں کلوز کریندے کریندے ایویں سمجھو انہاں پنج ناواں تے گھن آئے جیڑھے اے مسلسل رابطے چ رہے۔ تاں اوندے بعد جیڑھے نا انہاں لوکاں آکھیا، میں اسے ݙیہاڑ ہم وی کونا، انہاں لوکاں آکھیا کہ یار اے رپورٹ کرݨی چاہیدی ہے، اڄاں پچھوں تے ٻئی کیشے ݙیہدے کھڑے وے، جیلے مجرم لبھ ڳئن، او تہاکوں بریف کریندے پئن، تساں ایں ڳالھ دے اتے اعتماد کریندے پئے وے، اے او آپ سمجھیندے ہن، اساں تاں نہ سمجھیندے ایں شے کوں۔ تاں انہاں ایویں سمجھو کہ اے مجبور تھی ڳئن، انہاں رپورٹ کر ݙتی ہے۔ رپورٹ کر ݙتی ہے تاں اڳوں والے حالات ایویں سمجھو کہ ہݨ تہاݙے سامݨے ہن، جیڑھے تھیندے پئن۔ ہݨ اساں اے شے نہ آکھ سڳدے، اساں اکھیں دا ݙٹھا واقعہ تاں ساݙا نہیں، ساݙی بدی سیداں دے نال ہی کونی، ساݙی بلوچاں دے نال ہی کونی، ساݙی مہاݨاں دے نال ہی، کوئی وی بندہ تھی سڳدا ہے، اینی ون۔ میں ہک وار میݙے کول آفتاب شاہ ہے، میں اوکوں اے ڳالھ کیتی ہے کہ یار، اساݙی کہیں دے نال بدی کونی، ساݙی اوں بندے دے نال مخالفت ہے جتنا ساݙا وس ویسی کہ جئیں شلے دے نال کیتی ہے۔ اوں بندے دے اساں مخالف ہیں، ساݙا وس ویسی، مقصد ہے جتنے ہن تک اساں کر سڳدے ہیں۔ سب کولوں پہلے تاں ڳالھ اے ہے کہ ظلم دے نال انشاءاللہ اساں ساتھ ݙیندے پئے ہیں اور ساتھ ݙیندے رہسوں سہی انشاءاللہ۔ اور ہک میں نہیں، اس پورے علاقے دے اندر جتنے وی معزز بیٹھے ہن یا جتنے وی شہری ہن یا جتنے وی لوگ اس بند کری دے اندر ہن، او انشاءاللہ مظلوم دے نال کھڑے وی ہن اور کھڑے وی رہسن انشاءاللہ۔ باقی رہ ڳئی ڳالھ اس دی کہ ݙیکھو نا کہ ہک ٻہوں وݙا ظلم تھیا ہے اس سارے بند کری دے اندر۔ اے چار دیواری ہک ہے نا، چار دیواری اے پردے دی نشانی ہے۔ انہاں لوگاں نے چار دیواری کوں ہٹا کے اندر داخل تھی ڳئے ہن۔ انہاں یرغمال بݨایا ہک 45، 50 منٹ تک، اور اوندے باوجود انہاں دے ٻچیاں قرآن پاک انہاں توں گھنے ہن کہ ساکوں تکلیف نہ ݙیو، لیکن انہاں قرآن پاک دی وی حیا نہیں کیتا۔ اور انہاں لوگاں نے نا اس ٻچی کوں تکلیف ݙتی ہے۔ آخر کار اس جیڑھا ہے، اپݨا ثناء اللہ بھائی، او وی شہید تھی ڳئے ہن۔ تاں ڳالھ کرݨ دا مقصد اے ہے کہ ٻہوں وݙا نہایت افسوسناک واقعہ ہے، اور اس افسوسناک واقعہ ݙیکھو نا، ٻہوں وݙا ہک ظلم دی ہک نشاندہی کریندا پیا ہے۔ تاں اساں انشاءاللہ انہاں دے نال تاں بالکل اساں ہک سائیڈ کیتی کھڑے ہیں، حق دا رستہ اختیار کیتی کھڑے ہیں، اور انشاءاللہ انہاں دے نال اساں ہر وقت تیار ہیں۔ ہر لمحہ، ہر منٹ سیکنڈ دے نال بالکل اساں انہاں واسطے تیار کھڑے ہیں کہ ظلم دے خلاف انشاءاللہ اساں آواز اٹھیسوں اور حق دے نال انشاءاللہ اساں چلدے رہسوں۔